واه بچه این اولشی خیلی باشه اگر بافکم ایست تمام شفیش شنیدیم که مادر بیمار هستند. حال و سلامتیشان چه خیلی است؟ چه حال دارن؟ نخواد نشود روزی که حس کنی تو هم سوزه وقتی روزی توی بری من بینی تو عروسه همه بکو خپا که نبید که پدر نفهمه که ممکن که عمر ما با آخر رسد بیام البته نومی پدر برای من دنیا است همین حالت ما دارم که روزی بودم که اندی که خداوند جونی من رو گیرد و مادرم شفا یابد. نمی‌ماند که من بیمارخانه دارم و کامل جان رو ببینید که چگونه اون رو تاش زدن. شرکت صف سودا داروهای رو پیشنهاد میکنند که برای زیاد کردن ریش و برآوردن موی سر و همچنین برای بیماری پسریازو و با قوت کردن قوه مردانگی بیماری پوست داروها با نمود کپسولا الهدایا و روغن سیاه‌دانه که با سطح در دوا هستند پیشنهاد می‌نمایند. داروهای BCA، پروتئین و گنرهای صف سودا به درد شما حتما دوا می‌بخشند. دستافکا به همه شهرهای روسیه از 3 ساعت تا 5 ساعت. از نام کانال مهراب پرو سلام فرستید، زکات کنید و تخفیف الهاگی رو به دست آورید. تلفن ها برای تماس در روی اکران. سلام تماشاچیان عزیز، سلام پادپیچکانی بسیار همفعال کانال مهراب پرو. اینک باز دیده به دیدار رسید. در رو برای شما قرار دارم با برنامه روبرو من رستم عظیمی. مهمانی برنامه نوبتی ما بسیار هم یک جوانی خوش آداب، خوش صدا، فرزندی هنرمندی شایسته جمهوری تاجیکستان کامل جان ظریفوف مهمانی برنامه روبرو گشتند. کامل جان شما رو به برنامه روبرو خوش آمدید میگوییم. تشکر زیاد برای دعوتتان و تشکر زیاد به همه مخلصان و به همه پادپیچکان شما. زنده باشید که دعوت ما رو پذیرفتید، سخن ما رو رد نکردید و قدر کرده خاطر احترام مخلصانتان به برنامه ما مهمان گشتید. سلامت باشید. تشکر زیاد. من شرطی برنامه رو با کامل جان ظریفوف میفهمونم و شروع میکنیم. در این لیفافه ها یعنی در کنورت هایی که شما میبینید سوال ها شرط ها جایگیر هستند. اگر شما سوالی که ناراحت میکند حق دارید که طریق زجیگال که تاش زنید. اگر سوال ها پسندی شما هستند و میخواهید که اون چیز رو جواب گویید انا همون با چشم تماشابین منظر میکنید پاسخ میگید. روزی همش دارتیم چی خوب میشود. اگر که شما آماده باشید مرحمت اولش رو شما میگید دویمش رو من میگیرم. بسم الله الرحمن الرحیم. یکی اگه تو پول بده حتما پولم هست. بچه این اولشی خیلی باشه اگر بافکم ایست تمام شفیش کینو ایکو چی اومده است مخفی نباشه. با شاهزاده دوران زنگ زنید پرانک کنید. الو السلام علیکم. و علیکم سلام. ناز هستید اینجا هستید اکو؟ نه شکر شده شناخته؟ شکر کنه جان. نه شما ناز هستید خونگی حال باید اما ناز شکر شده ببر جان. مادر بزرگوار اما ناز هستن؟ فهمد ببر جان شما ناز چی؟ چو کرید دکجوی دکو؟ ما به خونه ببر جان. یک تا خدمت بود. چه خدمت؟ او گفته بود اون که یک تا دختره که شاهنوزه زنی دیوم گرفتنی بودم که بچه که گفته این گفت یا تو جا توی بود که یک غلطی دیدیم با همجور نشون داده بودم گفتم نمین هوای کلب چی گپ بین خدا ما مونده خپک پگا معرکه دوران پگا بگو امو که همونو افتادیم که و اکوی شهزاد جون و باز ما اوپد کنم گفتم کم بیون که از نمیشد یا هوای با اکو خپک نبید که پدر نفهمه که ممکن که عمر ما با آخر رسد بیام کامل جان که پدر ما این قدر احترام نکنن بعد نفهمن که مثلا باید همه خفه شوان و سیون که نمیشه هیچی نمیشه اونجا تلفن و یا هم میشه مگیریم که نه که تلفن رو میگیرید و گفی مردم داره که کامل جان خب گپی مردم بانی خدا ساید پشتی صنعتکار همه صنعتکار رو گپی مردم های که برای حافظش گپ نیست ما در خدمت پرابلم نیست مقصد به پدر سوال دارم که بابای شهرزاد شما همین کارو مید نمیشه دیده و دانسته خیلی این کارو کرده گفتم با اون نگفته ای نه نمیفهمانه من همه کارم نفهمیدنی خیلی که تو نتونی آخی من نمیتونم
از شما خونه با اکو ما در خونه خانه باشه از ما اگر شون بیام دیگه نباشه مالا مالی کامل جان جواب نیست خود میکنم خوب دادن تشکر احسان میگویم و شهزاد از چیز پای نبردن که ما پرانک کردیم در برنامه اکو شهزاده عذر بسیار میخوام ما رو تماشا کرده ایستاده باشن اگر البته تماشا میکنن بیاید تماشا بدین عزیز لیفافه دوم رو من میگیرم و بیاید ببینیم که باز چی سوالی بلعجب در اینجا نوشته شده است رپ خونه میتوانید رپ بله نه راستی اگر نتوانید رپی با شان ام سی رو همون مصرعایی که با شما داخل داشت همون رو زمزمه کنید با صدای زنده خنده در لبانی تو وش در چشمانی من خوشبخت‌ترین شامی تو شد در داور شامی من نخواد نشود روزی که حس کنی تو هم سوزه وقتی روزی توی بری من بینی تو عروسه بهترین سلامت باشید و فراموش نکردن تماشا بینانیم و این صورت تا حال خیت است البته تا حال مثال می نویسن در سامانه اینترنتی اینستاگرام باز خونید یعنی دیومش رو بله چندین زنگ میزنن خواهش میکنن که اکای کاملی جان یک بار دیگر با هم روی شان امسی خونید مقصدی من همین بود که یک تای باشد مثال بهترین باشد شکر کمش خوب بله درست است و کم بیتی دیگر مرحمت بسم الله الرحمن الرحیم اینش هم پرنگ نباشد میشه از تقدیر چیزی باشد شما در اول چنان خراب بودید کس میدید گریبان میگرفت سببی به فربگی رو آوردن شما رو در خوردن داروی فربه کننده یعنی ژنشین میدونم درست است نه چه یک بار یک جوانی لاغرندون با جوانی بوزبالای فربه تبدیل داد ژنشین یک بار میکرد البته ژنشین بعد از اون چندین داروی دیگر هستن که یک بار آدم رو فربه میکند و با مرور زمان یک بار با آدم خراب میشود فربگی کاملی جان از ژنشین نبوده است لیفافه رو من ورق میزنم و ببینیم باز چی سوال آمده است با دیدن بچه نغز خاکسار دیلیاب اما مردم میگویند که کاملی جان مغرور و هوابلند خودپسند دشنام چی مردم میگن نه بله مردم میگویند یک نفر اومده بود یک دخترک بعد با ما گفته بود که شما کاملی جان ظریف نیستید؟ من گفتم نه من نیستم منم اما یک گفتم سنجنده ما روی همون همکارم گفتم نه من کاملی جان ظریف نیستم اونی که مرا همون با همون که مثل مونان میکنن اما من نمیشناسم اما آدم و کی است چی کاره است اما آدم شما گنده بد سخت مونانده و آدم میگه همین کپی نیکیم همه گنده میبینم خوشونه و نیکیم آتشونه به حد ندارم باید دمی علاقه سر شده باید گفتم برای چی خیلی نمیدونم توی مرکو باید داچی و یاست عصبانی خوش سریوز نمیخوای بچه که پدرشون خیلی شوخ طبیعت خیلی و بعد خیلی نگفتیم سیره بای ندادیم لیکن ما در یگان توی مثل حالت میشد که جدی با جوش میشد که همروی همون مخلصون که در اونجا مثل رقص میکنن با ما همروی پدر میداریم با اونا بازی میکنیم رقص میکنیم این توی از مرکز فکر بعضی ها این خیلی فکر میکنن لیکن در اصل در خوبیگری من در خودم همین گونه مثل سیل موندگی هستید مقصد موندگی هستم چی در خونه باشد چی در مثل گوشه نباشد در خوبی انسان خوبم من در تمام جهاتش جواب گفتم میتونم فراموش کردم نوبتی کی است نوبتی من مرحمت نیست بدون پدر موقع خود رو در دنیای صنعت پیدا کرده اید یعنی اگر پسری آوازخوان نمی بودید روی صحنه نمی بودید شما رو چون امروز میشناختن مردم چی میگفتن نام پدر با من به نهایت موقع زیاد داد نه تنها با من تمام بسیار اهل اویله ما اهل اویله ظریف‌پوفا گوییم خطا نمیکنیم همین به محبت میگم مثال با هنگامی که مثال
روی صحنه دعوت میکنن فرزندی هنرمندی شایسته جمهوری تاجیکستان قابلیجان ظریف میگن این میدون چی افتخار شماست. سوال چنین است: حالت‌های شده است که در توی معرکه‌ها در حضور شما نفر نسبت پدرتون بی‌حرمتی ظاهر کرده باشد. چه خیلی بر توی ها میروید، شراب نوشیدگی ها بسیار هستند و خواهش میکنند که یک سرود و 10 مراتب بخوان و عصب‌های شما از این ناراحت شده باشد. یک سرود یمی از وقتای آخر جورجان. بله بسیار هم سرودی شنیدنی است. جورجان علاقه خیر مردم میدونن نیست یگان توی یکی ما یگان 4 بار یا 3 بار و کمش نخونیم. پدری من همین خیلی است که نزدشو که اومدن رقص کنم بعد رقص میکنم و همونجا من اهمیت دادم. یک نفر از من کلانسور بود یک ناگهان و ناگهان شد کاری خطا کرد. چی کاری کردی با من پسند نامد، با من شخصا پسند نامد. همین در همون لحظه ما اکن دست بگیریم نیو کمتر پست و بلند رفتیم. پست و بلند شد. ما در بعد از بزم تمام کردیم در آوردن داخل همون جایی که سرایندان بشینم. بعد اومد خودش اومد بسیار عصبانی بلند شد چون من وقتی که نسبتی پدر نسبتی مادر نسبتی شخصیتی من نسبتی اویله من یکون کاری ندرست شود من گفتم در بلوام ذکر که من مردن رو بگردم میگم که نه. بعد از اون اومد باور کنید کلانسول از من کلانسول بود تقریبا تولدش 84 85 بود. اومد گفت که با من اکاجون باور کنید قسم میخورم گفت که کامل جون گفت اکاجون من گفتم من شما مایدم گفتم من اکاجون لیکن گفت که من خودم ندانستم که من چیکار کردم از سببی که وای یگان بار شراب نمی نوشیده است. باری اول چی خیلی شد که نفهمیده همون نوشیده و خودش داشته نتوانست. عذر پرسید از پدر، عذر زیاد پرسید از با پدر که نه عموما نمیگه و هیچ کار نکرد از من گفت نه با همونجا من جان کردم تو چی مثلا وقتی وای دست بگیریم نه دست بگیریم من هیچ وقت نشدم نه که پس وای دعوت کرد اینجا بگو اینجا بگو گپ بزنیم و خطاگاش رو بالاخره در البته انا همون لحظه بود من گفتم که من خوبی با انسان هم خیلی به محبت میگم بهترین و لفافای دیگر رو شما میگیرید مثلا چرا آخرش رو نمیخونه؟ شاید سوال ناراحت کننده است و شما حق داره. فکر میکنم آتش میزنید. یک جوان دختر سوال افتاده است که کامل جان ظریفوف سرود دختری نه. پس این شرطی برنامه ما بود که ما کسی رو مجبور نمیسازیم که هر چیزی که در کنورت آورده ایم پاسخ گوید. و کامل جان رو ببینید که چگونه اون رو آتش زدن میسوزد فوکسر میشود. آوازه 4 دختر دست به خودکشی زدن اساس دارد، یعنی از روی شما گویا در خدا رحمت کند خودشون رو کشتن. کامل میفهمم چه خیلی عاشقانتون شاید باشند، شاید نفرانی باشند که میخواستند با شما ایله دار شوند ولی نه یکم تقدیر نصیب نکرد. این همش آوازه است و شوخی میکنیم این همش آوازه است یگان اساس ندارد. خوش این تمام نمیشه. یک لحظه فراموش نشونده حیات خود رو نقل کنید. لحظه فراموش نشونده بسیار هستند. چطوری که در بالا گفتیم هر یک لحظه این فکر میکنم این سوال ما جواب دادیم چون هر یک لحظه که با همراه پدر هستم در توی معرکه و در خرسندی های مردم که هستم این برای من روزی فراموش نشونده. تشکر زیاد. لفافه رو من میگیرم و تماشاگران عزیز بیاید ببینیم باز چی سوال اومده است. شنیدیم که مادر بیمار هستن. حال سلامتیشون چه خیلی است؟ چه حال دارن؟ اصلا مادر چند از خدا و شکر که خیلی بهتر هستن. چه بیماری هستن؟ چون همه ما میدونیم که دنیا رو بیماری همین کرونا ویروس فرا گرفتگی است و تقریبا 4 ماه پیش بیمار شده بودم. فقط همین رو میگم که دعا میکنم که یگان مادری دنیا
ягон модари тоҷик бемор нашавад. ғамгин шуда будед? То ҳатто рӯз чӣ хел мегузашт ман намедонистам. Рӯз чӣ хел мегузашт намедонистам. То ҳатто ба ҳамин ҳолате омода будам, ки розӣ будам, ки анде ки худованд ҷони манро гираду модарам шифо ёбад. намемондам, ки ман беморхона дорам. чӣ мегуфтам? мумкин нест мегуфтам, ки онҷо ҳеч ки намемондане, ки ман гуфтам, ки ман забонхат менависам, ки чизе ки шудам аз ваи худам. яъне модар? албатта мисол не, ман худам розӣ ҳастам, агар ман ҳамин мисол аз пушти ҳамин касал ягон, лекин ман гуфтам ман бояд модарамро бинам. хулас да омадам назди модар маро дидам, донам онҷо ба камакак мисол қувват гирифтам. бениҳоят вай аст дар онҷо бемориҳое ки ман дидам бениҳоят. ва гуфтам ку баъд аз оне ки иди қурбон буд, модар маро табрик кардам. чӣ гуфтан? мо навишта ҷотро мегӯед? вақте ки табрик кардам, ки иди қурбон бурак, гуфтам раҳмат модарҷон, худо асру дигар дарди саратро набинам. дар ҳақиқат аз ин бармеояд ки шумо модаратонро дӯст медоред. худашон гуфтанд, ки амин бачам барака ёбӣ, ай бачакот бинӣ, хизмати фарзандита адо кардӣ, ҷонамро харидӣ. яъне ки вақте шифо ёфтан миннатдорӣ кардан. ва аз ин вақте инро хондед чӣ шуд? хизмати ман набуд. ягон хизмат набуд нисбати як. ман то ҳатто дам ҷано ҳастам, ки нисбати як тори муйсари шумо хизмат нест. аммо модар миннатдор будан. албатта модар, ман падарамам намемондам ки равам, фақат худам будам, чун калони хона худамам, ягон каса намемондам, фақат худам мерафтам, чунки бар дӯши худ гирифтагӣ будам. хас падар дуоинӣ гирифтам, баъд аз ҳамин аз модар гирифтам. ман хушбахттарин инсони олам ҳастам. аз ин дигар мисол оянда худо хоҳад, ки дуоине ки падар модаре ки гирифтам, аллакай боварӣ дорам, ки ба мартабаҳои баланд мерасам, чун падар розӣ, модар розӣ, худо розӣ мегӯяд. ташаккури зиёд. ва худо кунад ки тани модар ҳеҷ гоҳ дардро набинад. комилҷон, албатта. ва биёд лифофаҳо кам монда истоданд, саволҳоро ман мегирам. навбати шумо аст. барфикра марҳамат. ман панде ки падар ба шумо пайваста талқин менамоянд кадом аст? албатта аз падар ман анамун хоксориро ба худ мерос гирифтагӣ ҳастам. аз падар анамун меҳрубониҳоро мерос гирифтагӣ ҳастам. шарт худро дар нақши раис тасаввур кунед. мисол коргарҳо ҳама хоболуд, корҳо мондагӣ, хушамбиё. шумо ба ғазаб омада дар маҷлис ба эшон чӣ мегӯед? ба чашми тамошобин нигоҳ кунед, ба анамун эҳсоси худро нишон диҳед. раис шавам, раиси ганда мешавед ё хуб? раиси меҳрубон мешавам. ҷанг кардан агар фикр мекунам, ки кадом раисе ки муомилаи хуб дошта бошад бо коргар, бовар кунед онҷо гулгулчкуфо мешавад. бале дар ҳақиқат ман инро аз таҷрибаи кориам мегӯям. агар муомилаи раис хуб бошад, коргарҳо месабзанд, пеш мераванд. вале агар раис нохуб бошад, вой бар ҳоли он кору коргарҳо. албатта тарсида коро кардан мисол намешавад. ҳар чӣ ки аст озод буд. ташаккури зиёд. конверти охирро шумо мегиред? охирашо ман мегирам. комилҷон, аз репертуари сурудҳои падар кадомашро бештар дӯст медоред? анаму мардум кадомашро дӯст медоранд? анамуро хонед. ҳама суруди падарро дӯст медорам. бовар кунед архив кардагӣ ҳастам. бисёр таронаҳоишонро ҳаққариб ҳаррӯз гӯш мекардам. чанди таронаҳоро ман зинда кардам. духтари урметани ман ҷонаму ту тани, духтари урметани ман ҷонаму ту тани,
риштаи ишқи маро меканию метани, риштаи ишқи маро меканию метани. ман фикр мекунам ки ин суруд бениҳоят суруди шунидани аст ва ҳаводорони худро гум накардааст ва ин суруд то охир ҳамчун суруди шуниданӣ мемонад. тамошобинони азиз, ин буд барномаи рӯбарӯ бо иштироки яке аз чеҳраҳои муваффақи шоу-бизнес, оне ки сурудҳояш бисёр ҳам марғуладор, оҳангҳояш шуниданӣ, фарзанди ҳунарманди шоистаи ҷумҳурияти Тоҷикистон Комилҷон Зарипов, Комилҷон қарор доштанд. ташаккури зиёд, саломат бошед. бори дигар ба шумо миннатдории худро баён мекунам ки даъват намудед. чандин барномаи шуморо ман тамошо кардагӣ ҳастам ва мухлиси барномаи шумо ҳастам. бемуҳаббат мегӯям, дар мана ва сомонаи инстаграм даромада тамошо мекунам, дар сомонаи ютуб, ва ба ҳама мухлисони худ мегӯям ки ба канали Меҳробро обуна шуданро фаромӯш накунед. ташаккури зиёд. тамошобинони азиз, ногуфта намонад ки ин буд барномаи рӯбарӯ. қисми дуюми барномаи мо ошкоро ном дорад ва боз меҳмони барномаи қисми дуюми мо мешаванд Комилҷон Зарипов. агар шумо савол, дархост, пешниҳоде доред, пас дар таги анамин комментарияи видео нависонед. мо Комилҷонро дубора ба барнома даъват мекунем ва ба саволҳои якояки шумо посух мегӯянд. шумо розӣ ҳастед? албатта ман ягон бор суханои он даъвати мухлисро ягон бор рад кардагӣ нестам ва намекунам. ва тайёр шавед, барномаи мо қисми дуюмаш идома меёбад. албатта. тамошобинони азиз, суҳбати гарму самимии мо бо Комилҷон Зарипов дар ҳамин толори бисёр ҳам зебову диданӣ, яъне толори мебели Акрам баргузор гардид. агар шумо мехоҳед ки мебелҳои арзонро дастрасӣ намоед, пас метавонед ба ин рақамҳо занг занед, дархост кунед. толори мебели Акрам барои кулли шумо муштарионаш то муддати 6 моҳ, яъне ба таври насия метавонад мебелҳоро пешниҳод созад.